ደቃንስዮ ነበርቲ ጣብያ ሓያሎ ወረዳ ኦፍላ ካብ UNDP ብዝተገበረለን ገዛው ደገፍ ተወዲበን ኣብ ምህጣር ከፍትን ምርባሕ ንህብን ተዋፊረን ካብ ተጸባይነትን ምንጋፍ ተግባራዊ ምንቅስቃስ ምጅማረን ይዛረባ ደኻታት ደቃንስዮ ትህልናይና ተመልምና ካው ኸዚ ዘማዕር ዓደግናና እና ድሕረግ ምን ጽበየ ግን ብጎና ጎኒ ልምዓና ፍሪ ደርሆ ይሁን ደጋዕ ይሁን ንውስኽ ይድለና ደቃንስዮ ኮይና ምንም ለይብልና ተመልሚና ብጣብያና ካው አውዚ ማሕበር ዘእትዮምና ተዋሃበና ቀርሽለለ 975 ዳብሱ ማሕበርና አትይልና ሰልጥዮምና ሃሚያ ብናሃምና ዘማውዕር ሃምና ህጥሮም ብምንታ ዓይነት ምኽንያት ታይላ ገበርና ብፍሩስካዲ በሓተላ ወይ ኻይ በገለባዲው ገይርና ንኽንሰርሕ አሰልጥዮምና መራሕተ ሰፍሕ ቦታ ስለልሃበና ዝጣብያዚ ዋላ ከፍቲ ይኹን ኣነ ሃብለ ይኹን ዋላ ደርሆ ይኹን ብደገብ ካፍቶም ናውዕር ሓዲግናስ ብደገ ሓገዝ ተግኒና ከፍቲ ጻባ بمهتار طلبجع بدره بنقاقح ددقنا لخون كنسرحنا دليتنا نحنا عاوي صنحنا عاوي نوعنيرنا لما نسل مريم لا نحنا حزقن صراحه جميرنا تغيرنا بقى دسي حقوسات خوينا قا 15 دقان استو بسساي 5 شحت هونا بزح نهبي بزح اتوت معاري ድድሓረ ለውጥና ምጽ ዓብይ ምህርት ንረከብ ብጣዕሚ ተስፋነን አተሐዋሪ ከይድ ስራሕ ምትታው ስርዓተ ጾታን ጉዳይ ህፃናትን ወረዳ ኦፍላ አይተ ገብረ ህይወት ገብረ መስቀል ኣብ ዝሓለፈ ዓመት ካብ 6 ጣብያታት ተወረዳ ንጸገም ዝተቃልዓ ምዃነን ዝተኣመነለን 197 ደቂ ኣንስትዮ ስልጠና ስነ ኣእምራዊ ሕውየት ሓዊሱ ኣብ ሃፍቲ እንስሳን ንግድን ክዋፈራ ብዓለም ለኸ ፕሮግራም ልምዓት UNDP لعلي 12 مليون بر دقف تغيرو يبلو خبابي 6 لخونا بمهتار طلبقعين 4 بمهتار اوعر 2 بنقدي اخلي حنت زياده ما زا خزللنا لا بمربح نهبيان توديون دلوا مالتي نزيان ياو دولقه تطقمتي 65000 يو توهيون بتقلالا ل 12 مليون 800 شح خباب ገንዘብ BNDP peace support البحال تدوف إلن بحزي موياو سلطنا نا لايف سكيل سلطنا ناي مويا سلطنا ببمويان تناي نقدو ناي نقدي تناي مهتار أوعور مهتار طلبقعون بنا مهتار طلبقعين كفتن موياو سلطنا تواهيون تناي نهون بناي نهبي موياو سلطنا تواهيون لاب تكبار أتينا اللوا لاب لمعات أتينا اللوا حلافي ممرح قداي محبراون تتقامنت محبرة سبن زوادو تقراي آيتا قرماي تسفاي بسترخبت هافتي تساتفون تتقامنت من آسي دك آنستيون درجة بالدرجة بمرقات كاب دخنت نموصع تحابير كامسراح كمزتقلب حبيرهم ناي دك آنستيون ناي من آسي تتقامنت تساتفنتن تتقامنتن كنا الرقاق اسكن كإلالنا كامز بمحبر كودام تولو ناي محبرمتن نوعال إسراح يفتر نوعال بدم كتأساسر تولو دما قال إسراح دلون يفتروا لكم نتاتون كل جن انتهى كتقولوا كتقولوا لكم نار تكبر كتأتون لكم نايمن أكلات دما كندقفون كنكلنا